ਚੰਗੇ ਬੰਦੇ ਆ ਪਲੇਸਾਂ اللهم اكبر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات تعال بيننا وبين رب الخيرات انك مجيب الدعوات انك على كل شيء قدير رجاء محمد وعلى محمد رحمه الله صلى الله عليه وسلم ਸਿੱਧੇ ਹੋ ਗਏ ਯਾਰ ਇੱਧਰ ਭਾਈਆਂ ਜਿੱਥੇ ਇੱਥੇ ਬੈਠੇ ਲੈਣਾ ਸਿੱਧੇ ਹੋ ਗਏ ਹਾਂਜੀ ਸੌਰੀ ਪੱਗ ਜਾਏ ਨੇ ਬਾਈ ਖਾਣਾ ਖਾ ਅਸ਼ਵੀਕ ਠੀਕ ਹੈ ਆ ਜਾ ਉਹ ਚਾਚਾ ਮਲੰਗ ਕਿੱਥੇ ਆ ਚਾਚਾ ਲਿਆ ਕਿਤੇ ਬੈਠਾ ਕਿੱਥੇ ਚਾਚਾ ਲਿਆ ਚਾਚਾ ਮਲੰਗ ਉੱਠ ਗਿਆ ਉੱਠ ਗਿਆ ਯਾਰ ਚਾਚਾ ਲਿਆ ਕਿਤੇ ਚੱਲ ਆ ਯਾਰ ਦੁਆ ਮੰਗੋ ਵੀ ਦੁਆ ਮੰਗੋ ਕਮਾਂਡਰ ਉੱਥੇ
بیٹھے ہوئے ہیں نماز کے لیے نہیں جا رہے ہیں، وہ اپنی لہروں کو سیدھا کریں تاکہ آپ کو جو ہے ہاں جی ہاں جی ہاں شروع کریے سیدھے ہو جاؤ اس کے